دروت و درہبات منی بلوچ راج۔ دوست و سنگت باز من گوشگایاں کہ پدا بزاں ہمے راجدپتر ءِ بنگپ ءَ کمکے دیما بہ بریں۔ او گپ ءَ گڑا ادا چہ گوشیں کہ مروچیگیں کہ مئے ایران زمین ایں، ایشی گوشاں ایران، ایشی کوہنیں زمانگ ءَ چمشانکے دئیں و چاریں۔ بزاں ہما زمانگ ءَ کہ کوہ البرز ءَ، کہ البرز گوشاں برز کوہ بیتا ایشی نام۔ ادا پیشدادی، بزاں کرد و بلوچانی ادا وتواجہی بیتا۔ پیشدادی نام ءَ چہ اے زانگ بی اے دور و ہمے دور یا اے دور ءَ چہ ہم پیسر ادا زرتشت نامے، زرتشت آئی پنام بیتگ، آئی نام بیتا اسپیتوما۔ اے بزاں نیکراہی ءَ بنگیج کنت کہ آئی بزاں کتاب، مقدسیں کتاب آئی نام بی اوستا یا اوستا۔ یا اوستا یا اوستا، اے گوشاں اوستا، بلوچی توکا بی اوستا، اوست گوشاں، یقین و باور۔ نی اے وہدی او ہنی مردماں اے گپ منتا کہ اے سرڈگار ءِ بنکی واہند، بنی واہند بلوچ انت و کرداں۔ بزاں باز تاریخدان گوشی کہ کرد ہم بلوچ انت۔ و ہمے سرڈگار ءِ نام کوچ و بلوچ ہم گوشاں، کرد و بلوچ ہم گوشاں۔ بزاں پیشدادی کرد و بلوچانی زمانگ ءَ زرتشت نامیں، پنامیں مردکے نام اسپیتوما بیتگ، آئی ءَ مقدسیں کتابے بیتا، آئی ءِ نام بیتا اوستا یا اوستا۔ ایشی ءَ چہ باز رند اے نی گڑا یک وہدے اے ہند و دمگ ءِ نام بیتا مادستان۔ مادستان ءَ انچو کہ شما درو زانے کہ ماد بلوچ اَں و میدی یک دورے ہم بیتا کہ میدی دور ءِ سیادی و تجارت و رپت و آمد ءِ گپ بزاں بابلی کلدانیانی گورا ہم دست کپی کہ ادا اے چیز کتاباں توکا نبشتہ ایں۔ بازیں تاریخی کتاباں ہمے گپ دست کپاں، بزاں ہیروڈوٹس ءِ ہمے کتاب کہ میدی دور و پدا ہیروڈوٹس کہ بلوچ قبائلاں گوشی گڑا ہوت کہول ءِ بزاں وتواجہی ءِ ہم ہمے دور یکین ءِ میدی ءِ و ہوت ءِ ایشانی رہوت و تعلق بیتگاں گوں بابلی دور ءِ کلدانیاں گوں۔ و اے مادستان ءِ دور بیتا۔ پیشدادیاں چہ رند مادستان بیتا۔ مادستان ءَ چہ رند اے سرڈگار ءِ نام گڑا آریائی کہ اتکگاں ڈنا چہ، بزاں ایشاں وتارا آریائی کتا۔ و اے کوہ و کوچگ و ریکستگ ءِ نندوکانی نام اش کتا بلوچ، بزاں کوچ و بلوچ۔ آریائی بزاں مہذبیں و واجہیں و شرزاتیں راج ءَ وتارا سرپد بیتگ، ڈنا چہ اتکگاں۔ و کوچ و بلوچ بزاں ہمے کوہ و صحرا ءِ نندوکانش کہ بزاں گوشتا بلوچاں، بزاں بلوچ ما و شمارا۔ نی ادا کہ وہدے اتکگاں اے ڈنی مردم بیتگاں آریائی۔ گڑا اے ڈنی مردماں زبان اشانی کہ ہما کوہنیں مئے بلوچی ایں، ہما زبان زرتا، وتی زبان اش ویل کتا کہ وت درآمد بیتگاں، اے سرڈگار آہانی نہ بیتا۔ آہاں زبان ہم زرتا، آہاں نیکراہ ہم زرتا، بزاں آریائیانی یا مزنیں ٹکیا نیکراہ، بزاں زرتشت ءِ نیکراہ قبول کو، زرتشتی بیتاں، بزاں یکتا پرست، بزاں بت پرستی ءَ شنگار کو، یکتا پرست بیتاں۔ و ہمے آریائیانی یک ٹکے کہ کومینین یا اکامنشی گوشنتے، ایشانی یک مردے کہ نامی کورش ایں یا کوروش ایں، ایشی ءِ زبان ہم بلوچانی زرتا، پمے ہاترا ایشی ءِ گیشتریں، ایشی ءِ دور ءِ ہر چیزے کہ دست کپی، ایشی زبان بلوچی زبان ءَ گوں سدے 99 نزیکی کنت کہ ایشی زبان وتی جند ءِ گپ کنگ ءَ کوروش ءِ بلوچی زبان ءِ نزیک ترین زبان بیتا، بزاں بلوچی ءِ جند بیتا۔ او ایشی ءَ نیکراہ بزاں ہما زرتشتی دین و مذہب ہم قبول کت کہ آتش پرستی ای زرتی و بت پرستی ویل کو۔ نی ایشی ءَ بازیں جنگ ہم بیتاں گوں آریائیاں، بازیں جنگ کتا گوں بلوچاں۔ و ہمے وہدے کہ بزاں مادستان ءِ نام ءَ مٹ و بدل کناں، مادستان ءِ نام مٹ و بدل بی، پارس ایر کنگ بی۔ اے سرڈگار ءِ نام ءَ پارس کناں۔ گڑا ہمے کوروش بابل ءَ ہوں رو حملہ کن۔ ہمے کوروش بلوچانی گوما ہوں بازیں جنگ و جیڑہ بیتی و رندا کہ ایشی زبان بلوچی تریت و ایشی نیکراہ ہوں بلوچ نیکراہ و ایشی نیکراہ بزاں ہمے زرتشتی بیت و گپتار نیک، پندار نیک و کردار نیک ہمشی ءَ زیراں۔ ایشی ءَ چہ رند اے رو بزاں ایشی ءِ فوج و سپاہی انتہا گڑا بلوچ کایاں و بازیں بلوچ ایشی ءِ گوما ہور بی و اے رواں بابل ءَ ہم گرنت و دنیا ءِ دگہ بازیں ہند و دمگاں ہم رونت و بزاں سوبمندی دستا کاریت و ہمے دابا ایشی ءَ کئے خسرو ہم گوشنت، یک نام کئے خسرو ہم ہمے کوروش ایں۔ و خسرو ہم ہمے کوروش ایں کہ ٹائٹلے بزاں یک عہدہ ءِ نام ایں خسرو۔ و فریدون ہم ہمے مرد ءَ گوشاں۔ و کوروش ہم ہمشی ءَ گوشاں۔ و انگریز ایشی ءَ سائرس the great ہم گوشاں۔ سائرس و مولانا ابوالکلام آزاد وتی کتاب یاجوج ماجوج ءِ کہ نام انت آئی کتاب ءِ، آئی ءِ تہا اے گوشی کہ ہمے کوروش، بزاں قرآن پاک ءِ توکا آئی نام ذوالقرنین ایں، اے ہمیش ایں، ہمے کوروش ایں۔ نی قرآن پاک ءِ لفظ ءِ توکا آئی ءَ گوشاں ذوالقرنین، انگریز آئی ءَ گوشاں سائرس the great, Cyrus. و اے دگہ دور زمانگا دگہ دگراں ایشی ءَ فریدون ہم گوشتگش، کئے خسرو ہم ہمشی نام ایں، و خسرو ہم ہمشی نام ایں، و کوروش ہم ہمشی نام ایں، کوروش۔ اے ہمے یکیں مردمے کہ ایشی بازیں ناماں چہ زانگ بہ۔ بزاں خسرو یک ٹائٹل و عہدہ ای، انچو نمرود یک عہدہ ای کہ 11 نمرود بیتگاں، انچو فرعون باز بیتگاں، فرعون یک عہدہ ای۔ ہمے دابا اے خسرو ہم یک عہدہ ای کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ زمانگ ءِ خسرو، ایشی نام پرویز بیتا و پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے کہ کاگد و نمدی نوشتہ بیتا ایشی ءِ واسطہ۔ سلامت و وشدل و وشنام بات ئے، اللہ ءِ میار۔